السلام علیکم، میں ہاں ملک بلال، ݙیہدے پئے یوٹیوب چینل ملک بلال۔ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو، خیریت ہوسو، خوشیاں بھری زندگی کوں انجوائے کریندے پئے ہوسو اور موسم کوں انجوائے کریندے پئے ہوسو، ٹھیک ہے۔ اڄ سویر سویر the time ہے تے میں آکھیا تھوڑا جیہا ہک ادھی ویڈیو ہی بݨا گھنوں تے اپݨے ویورز کوں ݙکھا گھنوں کہ کیویں موسم ہے ساݙے کول، ٹھیک ہے۔ تہاݙے واسطے، سارے واسطے خوشخبری گھن کے آئے ہیں۔ خوشخبری کیڑھی ہے، او میں تہاکوں ݙسینا۔ اگر میرا یوٹیوب چینل تے نویں ہیوے تے اکاؤنٹ کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں ضرور پریس کر گھنو تاکہ میری نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچی رہے، ٹھیک ہے۔ اساں ویندے پئے ہیں اپݨے پسندیدہ بھرا شہزاد ویلے منڈے کول، کیڑھی ݙیہاڑ؟ ٻدھ آلی ݙیہاڑ۔ اڄ ہے 18 تاریخ، ٹھیک ہے۔ کل ہے 19 تاریخ تے کل اساں ویسوں شہزاد بھائی کول، اوں نال ملݨ تے ویڈیو ونڄ کے بݨیسوں، ولاگ ہی بݨیسوں، کیڑھا کیڑھا رستہ ویندے اتھے گھر ہوندا، کیڑھی جگہ انہاں دا گھر ہے تے کیڑھی جگہ تے او رہندے، انہاں کوں اساں کیویں ملدے ہیں، او سارا تہاکوں ݙسیسوں اپݨے ولاگ دے اندر۔ نویں ہیوے تے اکاؤنٹ کوں فالو کرو، سبسکرائب کرو، فالو تے ٹک ٹاک تے یوٹیوب تے سبسکرائب کرو، ٹھیک ہے۔ میں ویڈیو اتھے ونڄ کے بݨیساں تے تہاکوں اتھے لائیو ݙکھیساں، ٹھیک ہے۔ شہزاد بھائی انشاءاللہ امید ہے ساکوں ملسن، انشاءاللہ گھر وی ہوسن۔ اساں ترے چار چھوڑ ٹائم بݨیندے ویندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک ہے۔ سرسوں دا ساڳ تساں آپ کھاندے وی ہوسو، ٹھیک ہے۔ امید ہے سرسوں دا ساڳ تہاکوں پسند وی ہوسی۔ سرسوں ہݨ تے نسری کھڑی ہے اتھے ساݙے کول، گھٹ توں گھٹ اتھے واہندی ہے، کیونکہ ہر کوئی گھاہ واسطے وہیندے تے جناوراں کپ چھݙیندے، ٹھیک ہے۔ جیڑھے بھرا ݙیہدے وے ویڈیو کوں، اگر شہزاد بھائی دی کوئی ویڈیو پہنچا سڳدے وے تے ضرور پہنچائے کہ تہاݙے ملݨ والے، چاہݨ والے تہاکوں ملݨ آندے پئن، انہاں کوں ٹائم ضرور ݙیوائے۔ انشاءاللہ امید ہے شہزاد بھائی گھر ہوسن، ٹھیک ہے۔ اساں چار توں پنج جیڑھے انہاں دے چاہݨ والے ہیں، بستی ملوک دے، انہاں دے ہک دوست ہی ہن، انہاں نال ٹائم نہیں بݨ سڳا ساݙا، تاں انہاں کوں گھن ونڄو۔ اساں آپ ویندے پئے ہیں، ونڄ کے ملدے ہیں تے ویڈیو ونڄ کے بݨیندے انہاں نال، ٹھیک ہے۔ ساݙی محبت ہے، او ساݙے ٹھیک یوٹیوب دے یعنی شہنشاہ ہن، انہاں کوں شہنشاہ منیندے ہیں اساں۔ ٻہوں اچھے ویڈیو بݨیندے ہن، یعنی او سرائیکی دے او پہلے یونیک ولاگر ہن جنہاں سب توں پہلے سرائیکی ولاگنگ شروع کیتی ہئی، ٹھیک ہے۔ انہاں دی نسبت اساں شاید یعنی مونیٹائز تھی ونڄوں۔ تے چلدے ہیں دکان تے، دکان تے ونڄ کے جیڑھے چھوہر ہن، جیڑھے میرے نال ویندے پئن شہزاد بھائی کوں ملݨ، انہاں نال ونڄ کے گپ لینے ہیں تے ٹائم ٹیبل بݨا کھڑے، صرف تہاکوں ملوینے ہیں کہ کیڑھے کیڑھے چھوہر ہن، ٹھیک۔ کجھ اہم پوائنٹ ہن جیڑھے تہاݙے نال ڈسکس کرنا چاہنا میں، او کیڑھے ہن، او ذرا غور نال سݨائے۔ چار توں پنج اہم پوائنٹ ہن موبائل نال ولاگنگ بݨاوݨ دے، تے موبائل نال ویڈیو ایڈیٹنگ کرݨ دے۔ تے تھمب نیل انہاں دے واسطے ضروری ہووݨا چاہیدا۔ تھمب نیل کیویں بݨاوݨے، کیڑھی ایپ توں بݨاوݨے، کیویں تھمب نیل لاوݨے تے ویڈیو کیڑھے اپلوڈ کرݨی ہے۔ اڳلی ویڈیو جیڑھی میری ہوسی، او ساری ہیں دے اُتے ہے، کیونکہ بہت سارے کمنٹ آئے پئے ہن، بہت سارے میرے دوستاں پچھے، ویورز نے پچھے، کمنٹ کیتے نے بھئی کیویں اساں ویڈیو کوں ایڈٹ کرݨے، کیویں تھمب نیل بݨاوݨے تے کیویں اساں اوکوں اپلوڈ کرݨے، ٹھیک ہے۔ تھمب نیل کیڑھی ایپ تے بݨاوݨے، کیویں بݨاوݨے؟ تھمب نیل او چیز ہے کہ لوگ تہاݙے ویڈیو ݙیکھݨ واسطے تھمب نیل اگر اچھا ہے، اوکوں ݙیکھسن تے کلک خود بخود کر ݙیسن۔ تھمب نیل اٹریکٹیو والی چیز ہے، اوکوں لوگاں کوں اٹریکٹ کریندی ہے کہ بھئی ایں ویڈیو کوں ݙیکھو۔ اگر تھمب نیل تہاݙا اچھا ہے تے ویڈیو تے تہاݙے ویوز وی آسن، تہاݙا جیڑھا اکاؤنٹ ہے او مونیٹائز ضرور تھیسی۔ اگر ہک ویڈیو تہاݙی چلی ڳئی تاں سمجھو تہاݙا اکاؤنٹ مونیٹائز ہے، ٹھیک ہے۔ او تھوڑے بہت جیڑھے ایڈیٹنگ وغیرہ ہن، او میں تہاکوں اڳلی ویڈیو ݙسا ݙیساں۔ تے ݙوجھی ڳالھ کہ میکوں بہت سارے دوستاں میکوں پچھدے ہی ہن، میرے کالج والے وی تے میرے ویورز وی، بہت سارے کمنٹ ہی آئے پئن بھئی کہ بھائی جان تہاݙی جیڑھے تھمب نیل ہے او کیڑھی ایپ تے بݨیندے وے؟ تھمب نیل تہاݙا اچھا ہوندے۔ تھمب نیل بݨاوݨ واسطے ہک ݙو ایپاں ہن جیڑھے تہاݙے نال شیئر کرݨے۔ ہک ہے پکس آرٹ تے ݙوجھی ہے کینوا تے تریجھی ہے فری اپ۔ اے ترائے ایپاں ہن جنہاں توں تساں ونڄ کے اپݨی جیڑھا کیپ کٹ بݨا سڳدے۔ میں پہلے تہاکوں ݙسایا، کیپ کٹ او چیز ہے جتھے ویڈیو ایڈیٹنگ ٻہوں اچھی تھیندی ہے۔ تے پکس آرٹ او چیز ہے جتھے ونڄ کے تساں تھمب نیل اچھا جیہا بݨا سڳدے وے، ٹھیک ہے۔ تے تھمب نیل کیا ہے؟ تھمب نیل او ہے کہ تہاݙی کیڑھے کیڑھے چھوہر ہن، ٹھیک ہے۔ تے چلدے ہیں دکان تے اساں، اوکے۔